û şîrîn û kurdî. سبب هنريا خالد صبري خالد صبري عبد العلي سرخطان سرگوانی عمر تمن حاصل بنا تبایی می‌خوانم دوستان بدون که دیوان سلام رای هنريا برای عمر سلام رای هنريا عمر گوخان سرخطان سرگوانی عمر تمن حاصل بنا می‌خوانم ساتمنی که دیوان سلام رای صبري خان سرخطان سرگوانی عمر عمر ساتمنی که دیوان سلام رای هنريا عمر خان. سلام علیکم داری عمر سامیان عثمان سمایی سرخطران سرگوانی عمر تمن حاضر بنا تبایی می‌کنم سامانی که دیوار سلام علیکم استثناء سمایی رمضان باشوا رمضان سرخطران سرگوانی عمر تمن و جمعه طویل دوستان که دیوار سلام علیکم خوشی. خالي احمد احمد يسمو جمع عبدالي دوستان من كنا ديوان سلام رئيس حوالي عزيز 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 سر خضرا كيف شما رو بمیرن پیروز به ابو سامان سال من كنا ديوان سلام رئيس بدریا عزیز عزیز محمد کردم سر خضرا سر گمدیا خالي احمد احمد عیسی و حاضر بنام بانان سال من كنا ديوان سلام رئيس عزیزی اکید عودان سرخدران سرگومندیان احمد عیسی که پشمان رو میرن سال من دیار سلام رئیس. Gecenin şebrami dünya öteye, Gecenin şebrami dünya öteye, Evin onun keşer. Delal derhametiyim Miriromi desti tedahamdi Miriromi desti tedahamdi سلام عليكم ودريا عبد عامر سرقدران سرقدران يا أحمد إيسان كيف خشم على بقينا صوتنا جمع ديار سلام عليكم خشي عثمان سماي مشمان رمضان سرقدران سرقدران يا أحمد إيسان حاضر بنا ميفران صوتنا جمع ديار سلام عليكم سماي السميان عثمان سماي سرقدران سري عمر سرقدران سرقدران يا أحمد إيسان حاضر بنا تبعي ميفران صوتنا جمع ديار سلام عليكم برای سمای هوان سرخدران سرگوندیا احمد عیسی حاضر بنا تبعی می‌کنم دوستان من گلر یار سلام رئیس گری خاشی سلام علیکم دریا خالی علی نفره علی حمد سرخدران سرگوندیا احمد عیسی كيف خشم ربا بيرم صوتنا گلر یار سلام علیکم دریا خالی علی یاریا امری گرکان گرکان مختار من سرخدران سرگوندیا احمد عیسی كيف خشم كيف خشم خلا خوان صوتنا گلر یار سلام علیکم دریا امری گرکان یاریا خبر ابراهیم ایوان شاهین سرخدران سرگوندیا احمد عیسی كيف خشم خلا پیرم صوتنا گلر یار سلام علیکم دریا ابراهیم شاهین اول احسان احسان زرینه سرخدران سرگوندیا احمد عیسی دوستان من گلر یار سلام رئیس Kember müşteri, rakayda Kember müşteri, rakayda Dünya eline, evine, vay vay. Dünya eline, evine, vay vay. Zami kere, dizi dağına, vay vay. Azami kere, dizi dağına, vay vay. سلام علیکم دریا دوستان محمد سرخدران سری من گومد تمایی می‌کنم پیروز به ابو سامان رئیس سلام دریا خبر دوستان خبر سوال عیسی سرخدران سرگومدیا احمد عیسی 5 میلیون گنه سلام علیکم دریا خبر سوال سلام علیکم دریا خبر دعوت دعوت سلام در شام امروز خاصا و این آثار رئیس سراج دریا خبر دعوت سلام علیکم دریا بران صاحبا خبر بران سرخدران سرگومدی احمد عیسی حاضر بنا تبعی می‌کنم صبر گنه دیار سلام رئیس بران صاحب هیشا خالص آقای کوکر سرخدران سرگومدی احمد عیسی حاضر بنا تبعی می‌کنم دوستان من گنه دیار رئیس سلام در پشی Azami kere, Azami kere, Derime şame, derime şöyle, Derime şame, derime şöyle, Gece zara kere, derime la kere, سلام علیکم داری عمل شکدار شکدار راقب سرخطان سرگوندی احمد استمر جمع علاوی ابا شما را میره صبری گنه دیار سلام رسلی خوشیم. سلام علیکم داری عمل گلکان گلکان مختار نویر حاصل بنا رئیس جمع علاوی صبری گنه دیار سلام رسلی خوشیم. سلام علیکم داریا رئیس هلال جعفر بنک. سلام دیار چاوه بگو سامان که پاشا درینیان. صبری گنه دیار سلام علیکم داریا جعفر بنک رئیس هلال. سلام علیکم داریا رئیس بکشما حبیب آشان سرخدران سریمینه کمده بتوین و درینیان. صبری گنه دیار سلام علیکم داریا حبیب آشان بلده başkanı et şabab. Ama Bekir Saleh hazır bin Reis Hücum Abdavi Reis Selahattin Haşim. Selam Reis Odari Ama Bekir Muhammed hazır bin Reis Hücum Abdavi Reis Selahattin Haşim. Selam Reis Odari Başkan Ramazan İslam Safari hazır bin Reis Hücum Abdavi سیساقلی کنه دیار سلام رئیس. سلام رئیس بداری احمد شکدار شکدار عقیب سرخطران سرکمدی آقای عقیب رئیس جمع عبداوی ساقلی کنه دیار سلام رئیس. سلام رئیس بداری رئیس هلال جعفر بنک سرخطران شیخ سلطان جمع عبداوی سیساقلی کنه دیار سلام رئیس خوشی. سلام رئیس بداریان رئیس دراهینی سرخطران حاصل بنا رئیس بیت شباب حبیب آشام جمع عبداوی حاصل بنا رئیس هلال شفر بنا جمع عبداوی حاصل بنا تفاین بمجدور رئیسی سلطنی کنه دیار سلام رئیس بداریان واقع بکن Nuri Türk Uğur Altı Ebane Uğurları Selamun Yaşa ve Mustafa Tabari Divanam Reis Selam Beri Haşim 33 ATŞ 857 خدان عربي خدان عربي بس أحمد عربي خرج كلمة بنا ريك بكر ريك بكر بابك الأخرى عبر الدخان سر خضران سر خضران يبالي خوش مع الطويل رئيس سلام بری حشیم. ACŞ 870 857 خدان عربي عربي خرجة. سلام رئيس بدريان رئيس هلال شفر بنک سرخطران كيف ديرينيان كيف رئيس دراهيني فيروز مصطفى في صدري جنات قول سلام رئيس. سلام رئيس بدريان حوالي السميع قسمامي صباي سرخطران سرقماني أخالي عقيد صدري جنات قول سلام رئيس. دوباره حوالي السميع حاصل بنا قابل حاصل بنا قابل بكر رئيس جماعة الطويل صدري جنات قول سلام رئيس. شاغل بگو سلام که شما را ببینم دوستان میگه دیار سلام رئیس دل پاشی. سلام رئیس بداریا سرگمنده هشا خال عقید سرخطران رئیس جمع عطاوی پیروز بگو سلام حاصل بنا رئیس بیت شباب و رئیس هلال و حاصل بنا تبعی میبنم صد میگه دیار سلام. سری خوشی. سلام ریش بدریا خوشکان سمای کردستان. حاصل بینا تبایی می‌کنه دوری نزدیک. رئیس ایلام، رئیس بیت شباب، او تبایی می‌کنه. صدری کنه سلام ریش سری خوشی. Cəfər Mənik. Rêz û silav xêr û xweşî. Silav rêz bo beriya Qismanê Savayî. Hevalê Ramazan, Serxetran, Sergumatiya, Cefer Benefû Çima Etawî Hasil Bina Bitû Namêvanan, 500 milyon gene diyarê silav rêz Hevalê Harûn, Kurxalê Savay Silametê Serê Minê Gomendê rêz û silav. Serhedûnê Hecî Musa, Serxetran, Sergumatiyan, Cefer Benek, Belediye Başkanı Hilal, 100 milyon gene diyarê silav rêz bo beriya Mamê Savayî. Silav rêz bo beriya Emin Nergis, Serxetran, Sergumatiya Dostyaka, Sergumatiya Belediye Başkanı Hilal, Cefer Benek û Cuma Etawî, 500 milyon gene diyarê rêz û silav. Silav rêz bo beriya Dave Bike, Reisê Bêrahînê Birayê Ednan, Serxetran, Sergumatiya Belediye Başkanı Hilal, Cefer Benek, Hasıl Bina Şeyh Hüseyin Tahar û Hasıl Bina Belediye Başkanı Beyt Şebab, Habib Başkan û Cuma Etawî, 500 milyon gene diyarê silav rêz bo beriya Dave Bike. Selam Reis Badarya, AK Parti Belediye Başkanı Birayê Abdülkerim, Pîroz Baya Bugün Saman Key Paşya Mala Bire, 100 milyon gene diyarê silav rêz bo beriya Birayê Abdülkerim. Hazırame veci şuşa buday Hazırame veci şuşa buday Hazırame kemberati yemray Hazırame rükete yetmuray Hazırame kemberabe temeray Hazırame rükete yetmuray Serdarê Ali, Serxetran, Serî Bene Meymanê Dûrê Nêzî 100 milyon gene diyarê silav rêz, Savarê Serniya Muslamê Savayî, Hasıl Bina Tepmayê Meymanê Dûrê Nêzîk, 100 milyon gene diyarê silav rêz, İsmet Sade, Serxetran, Serî Bene Gometê Tevayê Meymanê Pîroz Baya Bugün Saman, 100 milyon gene diyarê silav rêz, Hevalê Gökhan, Gökhanê Muxtar Enwer, Serxetran, Cefer Benefû Cuma Etawî, Hasıl Bina, Hacı Tahir, Tahir Ağa û Cuma Etayî 500 milyon gene diyarê silav rêz, Bavê Bike, Reisê Bêrahînê, Hasıl Bina Hacı Tahir, Tahir Ağa û Cuma Etayî Polis Başkanı Cuma Etawî, 500 milyon gene diyarê silav rêz, Boleriya Bavê Bike. Engin Ebubekir, Serxetran, Reis Cuma Etawî, Reis Selam Xêrê Xweşî, Hevalê Tekin, Serxetran, Reis Cuma Etawî, Tekin Ebubekir, Reis Selam. Selam Reis Badarya, Aziz, Aziz Aziz, Serxetran Kefaşa Malama Bire, Reis Selam, Sarhê Hamid, Usame Savayê Serxetran, Serî Bine Gometê Bitîna Derîniyan, Reis Selam Xêrê Xweşî. Selam Reis Badarya Muhtar Enwer, Hasıl Bina, Tahir Ağa û Cuma Etawî, 100 milyon gene diyarê silav rêz Serê Xweşî, Usame Savayê Semiyan, Hasıl Bina, Heşî Tahir û Cuma Etawî, 100 milyon gene diyarê silav rêz Serdarê Elî, Serxetran, Reis û Cuma Etawî, 100 milyon gene diyarê silav rêz, Selam Reis Badarya Muhtar Elî Mamê Savayê, Hasıl Bina, Heşî Tahir û Cuma Etawî, Reisê Beyt Şeban, Reisê Hilal, Meymanê Dûr û Nêzîkatî, 100 milyon gene diyarê silav rêz. Selam Reis Badarya, Reisê Hilal, Cefer Benek, Hasıl Bina, Tahir Ağa û Cuma Etawî, 500 milyon gene diyarê silav rêz Badarya, Cefer Benek, Reisê Hilal. Akbar resin oge, şekli şirin oge, derdi teseriyor, ekanadır oge. Akbar resin oge, şekli şirin oge, derdi teseriyor, ekanadır oge. Selam Reis Badarya, عمل بعدي عزمنا من خلفان حشي طاهر جماعة تاوي صدني جنة دياري سلام رئيس خيري باشي سلام رئيس وداريان بابا بكي رئيس دراهيني عزمنا حشي طاهر طاهر أخو جماعة تاوي سربمديان جعفر منك رئيس هلال وحاصل بنا تبين برش دور نزيك والشيخ مسلم طهار جمعة تايتن بنصدني كان دياري سلام رسالة فاشي مامي بكين مامي بكين براي ارخان سرفتران سرقمديان شفر بنك حاصل بنا طهر آغا وجمعة تاوين سيصدني كان دياري سلام رسالة فاشي سلام رئيس بدريان براي صباي همان سرفتران سرقمديان شفر بنك حاصل بنا تبين بنام حاصل بنا طهر آغا وجمعة تاوين وصدني كان دياري سلام رسالة فاشي سلام رئيس بدريان مامي صباي ارخان بلور سرخطران سيدنا قمد التمايم بلان وصدني كان دياري سلام رئيس مامي صباي براي اردوان اردوان بدور سرخطران سرقمديان جعفر باشخان حاصل بنا طهر آغا وجمعة تاوين حاصل بنا نتين امي بناش درو نزيك بصدني كان دياري سلام رئيس بدريان مامي بكي شهر شادانی شرم بام بردایه پرلی سرگین نزدیکی چارین شهر شادانی شرم بام بردایه پرلی سرگین نزدیکی چارین اول رسین آگه شکلی شیرین آگه جرد تنسیم ey canım gel, baba nesrin gel, şükür şirin gel, cennete selam, ey canım gel. سلام علیکم ودریا اکبر بیشه باشخانه برای هلوسی هلوسی آدیامان سرخطران کف پاشا درهینیان سرخطران سرگمدیان باشخان جعفر بنک و حاصل بینا همی باشان بلد باشخانه بیشابان حاصل بینا بتوین همی بارش دور نزیک بین که ندیاری سلام ریک بدریان هلوسی آدیامان سلام ریک بدریان خورشید سعید سرخطرات الغمد یا لزگی جمعه تاوی صادنه که ندیاری سلام ریس سرخانی رمضان سرخطرات سرقمد یا رئیس جمعه تاوی رئيس السلام خير غاشي سرحة بن حكيم وسامة صغير سرخطران سرقمد يا رئيس جمعة طبيب حاصل بنا بتونامي مراج درو نزيك بن صدري كان ديار السلام رئيس خالي عقيل عقل عبد سرخطران حاصل بنا رئيس بيت شباب رئيس هلال سرخطران بتونامي مراج صدري كان ديار السلام رئيس عظمك يا محمد سرخطران سرقمديان رئيس الجماعة طويل الرئيس السلام تاني خاشي مختار انور سرخطران سرقمديان رئيس الجماعة طويل بين صدر الجناد السلام رئيس سلام رئيس وداريان خالد طاهر حج طاهر طاهر آخا سرخطران سرقمديان الرئيس الجماعة طويل سرخطران كيف شادرينيان پیروز بکو سالان بساطنی که ندیار سلام رئیس وداریان خالد حجی سلام رئیس وداریان خروج باشه برعین ابراهیم سردان سرخطران سرقمدیان رئیس جماعة طويل بتونا درينيان ساطنی که ندیار سلام رئیس عثمان صبای سمیان سرخطران سرقمدیان رئیس جماعة طويل ساطنی که ندیار سلام رئیس دوباره عمر سمیان سرخطران سرقمدیان رئیس جماعة طويل ساطنی که ندیار سلام رئیس سلام رئیس وداریان باشخان رمضان عثمان صبای سرخطران سرقمدیان رئیس جماعة طويل ساطنی که ندیار سلام رئیس مختار بروشن برای مردان سرخطران سرقمدیان رئیس جماعة طويل میرفای بکو سلام بتونا درهینیان. 500 گنه سلام ریکا دریا مختار بشه برای مردم. عاصم عبدالله ساقطان سردمان رئيس جمعة قوي صدري گنه دیار سلام رئيس إنس سعيد خالد ساقط سردمان رئيس جمعة قوي رئيس السلام. زكي عثمان ساقطان سردمان رئيس جمعة قوي رئيس السلام خير باشي. عمر الساميون سرخط بالبلد خزينة رئيس السلام. سلام رئيس ودريا Başkan Abdülkerim AK Parti'nin bende başkanı İbrahim Kerim Serkatran Serkatran Reis Cuma Atavi Hasıl Bina Şefer Benebu Cuma Atavi Hasıl Bina Tahar Ağa Cuma Atavi Şeyh Tahar Cuma Atavi Sesatri Gene Diyar Selam Reis AK Parti bende başkanı İbrahim Kerim Serkatran Serkatran Reis Cuma Atavi Sesatri Gene Diyar Selam Reis Nesini parmeda jatı şavagilda Bile şekeri tiretine Nesini parmeda jatı şavagilda Bile şekeri tiretine Aman eskine şıkraşidin oge Jerdi temeşmeryem ey cana dergi Havan eskin oge şıkraşidin oge Jerdi temeşmeryem ey cana dergi Besatri Genel Garsla Prekodari Amrayeli شفر بن ابو جمعة طوي حاضر بنا حجي طاهر طاهر آقا و جمعة طايقن بنصدني گنه دیوان سرابرس بابه بیکه رئیس دیراینی حاضر بنا حجي طاهر طاهر آقا و جمعة طايقن فلوس باشمان و جمعة طوي بنصدني گنه دیوان سرابرس بابه آقا بیکه رئيس الجمعة طوي رئيس السلام غير فاشي أمر التكييس فضل رئيس الجمعة طوي تكيين أبو بكر رئيس السلام. السلام عليكم داريو عزيزي عزيزي عزيز فضل كيف شكرا باميرا رئيس السلام صالح حامد تصامي صباي سفر سيد المهندس بسم الله رئيس السلام غير فاشي. سلام عليكم يا مخرجنا وصلنا ظهر غوش مع الطويل صبنا جناب الإسلام سيد بشير عثمان صلاح سميون حاضر بنا حشي إبراهيم جماعة الطويل صبنا جناب الإسلام سردار علي سرخطران رئيس الجماعة الطويل صبنا جناب الإسلام. سلام عليكم يا مختار علي مامي صباين حاضر بنا حجي طاهر الجماعة الطويل رئيس بيت شباب رئيس هلال بيوان شروع نزيكاتي وصدري جنة ديار سلام رئيس. سلام رئيس بدريا رئيس هلال جعفر بنك حاضر بنا طاهر آقا الجماعة الطويل صدري جنة ديار سلام رئيس بدريا جعفر بنك رئيس السلام عليكم بدريا أمن بعدي حاضر بنا مرحبا حجي طاهر الجماعة الطويل صدري جنة ديار سلام رئيس خليفة سلام رئيس بدريا بابا بكر رئيس الدراهيمي حاضر بنا حجي طاهر طاهر الجماعة الطويل سلمان جعفر بنك رئيس هلال وحاضر بنا تقوالي ورجل النزيك. 1000 بنک حاصل بنا طاهر آقا و شما عبداوی 300 بنک ندیار سلام برای صدیق هاشم سلام برای گلریان برای سابای همان سرخطان سرگبند یا جعفر بنک حاصل بنا تمایی می‌کنم حاصل بنا طاهر آقا و شما عبداوی 200 بنک ندیار سلام برای صدیق هاشم سلام برای گلریان سرخطان سرگبند یا جعفر باشخان حاصل بنا طاهر آقا و شما عبداوی حاصل بنا متین نامی برای نزدیک 200 بنک ندیار سلام برای گلریان بکن Şanı şanı şerbi berdaye Herli sorge Mesleği şaye Bir şanı şanı şerbi berdaye Herli sorge Mesleği şaye Havvarı sinane Şekli şirinane Şerdi temesiyam Ey canım Havvarı sinane Şekli şirinane Şerdi temesiyam Ey canım Sıra Goderiya, AK Parti İşe Başkanı, Biray Hulusi, Hulusi Adıyaman, Serhatran Kefkaşa Derhinyan, Serhatran Sergumadyan, Başkan Cafer Benek, o Hazır Bina, Abi Başkan, Belediye Başkanı Bey Şaban, Hazır Bina bütün Ami Barajı Fesal Benek Genel Yari Sıra Biray Goderiya, Hulusi Adıyaman, Yönetici Cumhurbaşkanı, Sabine Genel Yari Sıra Biray Serkan Ramazan, Serkan Serkan Yaray Cuma Adawi, Reis Selam Teri Haşim, Serhadin Hakim, Salman Saray, Serkan Serkan Yaray Cuma Adawi, Hasan bin Ahmet Tünami Rajun Nezi, Bir Sadın Genel Yari Selam Reis, Hadi Ali Ali Serkan حسن بن رئيس بك شباب رئيس هنا سرخط رابط هنا من صدق من ديار السلام رئيس أبو بكر محمد سرخط سرخط رئيس الجماعة الطبيب رئيس السلام Tamam. Ey canım Hava Şekra şirin age Cerdi tervesiyam Ey canım عبد رمضان سرفتران سرفتران رئيس الجماعة الطويل صدر الجناد يوري سلام رئيس عيسى عيسى سرفتران سرفتران رئيس الجماعة الطويل صدر الجناد يوري سلام رئيس بلا عيسى باي حمال سرفتران سرفتران رئيس الجماعة الطويل صدر الجناد يوري سلام رئيس طاهر قطان سرفتران سرفتران رئيس الجماعة الطويل رئيس السلام ودريا طاهر قطاس. بسمامي سباي سميان سرخطا سرخطا رئيس جمعة طبيب رئيس السلام خير خشي. زمان عمر سرخطا سرخطا رئيس جمعة طبيب صدري كنديار سرابري فداري حمل دم هات. سلام فداريان سرخطا هشام باله بیکن رئیس براهینین سرخطا حجي طاهر وجمعة طويل شيخ بسن طاهر وجمعة طويل رئيس هلال جمعة طايقة رئيس بيت الشباب حبيب اشرف جمعة طايقة سرخطا مخين عدر هينيان انسان بنيگه ندیار سراب رئیس بداریا باله بیکن سلام رئیس بداریان حمل ارکان مامي بیکن سرخطا سرگمانی رئیس جمعة طويل بصدر كنديار سلام رئيس خشي مامي بیکن برای اردوان مدير سرخطران سرگمانی رئیس جمعة طويل سرخطران بکی نادر هینیان بصدر كنديار سلام رئيس بداریا برای اردوان سلام رئیس بداریا خوشکم یا کلی خوشکم سابای سرخطران سرگمانی رئیس جمعة طويل صدر كنديار سلام رئيس خوشکم سابای زهیدن سرخطران سرگمانی رئیس جمعة طويل صدر كنديار سلام رئيس سلام رئيس بداریا رئيس هلال جمعة طويل شيخ بسطهر جمعة طويل رئيس هلال جمعة طايقان رئيس بيت الشباب حبيب اشان جمعة طايقان سرخطران بفين نادر هينيان بصدر كنديار سلام رئيس بداریا بابه بکن سلام رئيس بداریا حمل ارکان مامي بکن سرخطران سرگمانی رئيس جمعة طويل بصدر كنديار سلام رئيس خشي مامي بکن برای اردوان مدير سرخطران سرگمانی رئيس جمعة طويل سرخطران بکن نادر هينيان بصدر كنديار سلام رئيس بداریا برای اردوان سلام رئيس بداریا خوشکم یا کنه خوشکم سوای سرخطران سرگمانی رئيس جمعة طويل صدر كنديار سلام رئيس خوشکم سوای زهیدن سرخطران سرگمانی رئيس جمعة طويل صدر كنديار سلام رئيس سلام رئيس بداریا رئيس هلال جعفر بنك سرخطران سرگمانی رئيس براهینه كيف شادر هینیان حاضر بینام تین میبانان صدر كنديار سلام رئيس سردار مختار علي سرخطران سرگمانی رئيس جمعة طويل صدر كنديار سلام رئيس همر سردار خروج باشی براهینه سرخطران سرگمانی رئيس جمعة طويل بتینا میبانان بصدر كنديار سلام رئيس. 56 AB 805 56 AB 805 خدامي عربي على بخرجة. سلام ريك بدريان علي عمر. میوانت کترین سرخطوان سرگمد رئیس و عطاوی صدنی گنه دیاری سرابرس سرابرس ودریا بصمامي صباي هبل عمر سرخطوان سرگمد رئیس و عطاوی رئیس السلام هبل اوکان سرخطوان سرگمد یا بابی و عطاوی صدنی گنه دیاری سرابرس الذي حجي موسى سرخطران سرخمد الرئيس الجمعة الدوي صدني جنة دياري سرابريس سرابريس وداريا شبك المالا سرخطران سرخمد الرئيس الجمعة الدوي كيف خشو خلان اتخان صدني جنة دياري سرابريس أفرد برد باشخانه برای عبد کریم سرخطران سرخمد الرئيس الجمعة الدوي بتنان دهینیان صدني جنة دياري سرابريس. وشيريني نازكي بمرهبيني من تدري وشيريني نازكي بمرهبيني دليمي تبيريني نماقا رفديبيني دليمي تبيريني نماقا رفديبيني من تدري ويدراني رمكي وشيراني من تدري ويدراني رمكي وشیوانی دلیمه کد یل خانی نازکی روشمانی دلیمه کد یل خانی نازکی روشمانی. سلام رئیس بدریان آل سعدی سعدی مهمن سرخطران سرگامد رئیس جمعه طویل صدنی گنه دیار سلام رئیس خیلی خوشی یرنه دیار 902 خدا عربي عرب خراج سلام رئيس ودنيا أول مظلوم مظلوم مختار اسم سرخطران سرقمد الرئيس جمعة الدوين بصدني كنا ديار سلام رئيس ودنيا مختار أنور سرخطران.